بلوچستان نیشنل پارٹی ٹی کے ارے شمولیت آپ تینا کنڈان اور سنگتا تا کنڈان کے لیے بخیر پاؤ عرف حاجی ان کہ حاجی ہر وقت نن تو اسس وقت حاجی لے اس دچا ننیا گڈ گڈ حاجی مسوس وقت ان نا حاجی ولی محمد ولی محمد پارے نت میرا لو دے ای بخیر بھی پاو دا علاقہ بلوچستان نا سیاست او بالخصوص بلوچستان نا قوم پرستان نا سیاست تی دا علاقہ نس اہم رول اس مسوس او ملک عبد الرسول نہ شکلٹی مسنے بابے لاڑی نہ شکلٹی مسنے نن ہر وقت کے دا ہڑتال مسور جلوس آگ مسور بڑا سرکار نہ نے پارے کہ دا لالو کے تام پائے نن کپن کہ دا ہر وقت بی این پی نہ بی این ایم وائی ایم نہ کیسے گڑھ پانی گا کہ کراچی بھی کہہ رہے مخلوق ایم پی ایم نہ کہہ رہے لالو کھیت پارے رہتا لیاقت آباد نظم آباد دا علاقہ ہے کہہ رہے کمپرسا بالخصوص بلوچستان نیشنل پارٹی نا کارکن آتا او ہم نہ کہہ رہے ورکر آتا کہہ رہے اس گڑھ پانی گا وہ داسکان بھی شکر الحمد للہ کہ داسکان بھی کہہ رہے بلوچستان نہ دا سیاست نہ قوم پرستی نہ سیاست مختلف حد کرنا کا استعمال مسور کہ دا دے قوم پرستی نہ سیاست کہہ رہے داڑے انتشار نہ شکار کیر داڑے مخلوقت کہہ رہے نفرت اس پیدا کیر داڑے مخلوق کہہ رہے تقسیم نہ کنڈا دیر لیکن اوفتی ناکام مس ہاں او پین وقت سس کہہ رہے نن داڑے باقاعدہ کہ سیاست متن یا بائیکاٹ کرے نن گڑا تولاک خرماک شوکاک دا کہہ رہے بس انہوں نے فائدہ ہے لیکن ہر وقت کہ قوم پرست تھا بیرک کے داڑے چس مسنے چاہے وہ الیکشن نہ شکلٹ مسنے احتجاج نہ شکلٹ مسنے جلسہ نہ شکلٹ مسنے جلوس نہ شکلٹ مسنے گڑا کہہ رہے داڑے مخالفین تا کہہ رہے ککڑ اس بھی دا کہیں نہیں کرتے نہیں بلوچستان نیشنل پارٹی دا اعزاز حاصل ہے ہنو کا الیکشن ٹی اب مختلف کوششیں کریں گا علاقائی سطح کے مخلوق بش کریں گا علاقائی اتحادہ جوڑ کریں گا کہ ہر صورت ٹی بلوچستان نیشنل پارٹی کرے دا علاقہ تا ناکام مرے بس دا کوششیں تھی کرے او ٹی نن بھی گناہ قصور وارو نم بھی مخلوق گناہ قصور وارو سرے اوفتا محیطا تے ٹی بسن اوفتا چرپنگا زبان تے ٹی نن ریفنگان او تینا مقاصد دیتی کامیاب مسور دا وقتا بھی افتا دا کوشش اس لیکن آفری نے ہمو سنگت آتی کہ امیدوار بھی اسور لیکن ہر وقتا پارٹی فیصلہ کرے کہ فلانی یہ ٹکٹ کتے سنو تننگانے گڑا وہ فیصلہ لبیک کرے او دے انن بغیر دانا ہننگان کہ او ارا قبیلان تعلق ہے ارا علاقہ نونا تعلق ہے او دے او نن کرے ہم امیدوارا تھی کہہ رہے تھے کامیاب کر پھر دا نہ مبارک نہ مستحق یا مختا پارے امیدوارا کفس دا علاقہ نہ مخلوق ہو اوٹی کماشا مخلوق ہو اوٹی قبائلی عمایت دینا کو اوٹی بلوچستان نیشنل پارٹی نہ ورکرا کو ننا لما ایڑا ایڑتا دعا کو دا ورنا تا محنت ہو کہ نن دا علاقہ کامیاب مسل پدا دا گڑا ثابت کریں کہ داسکن کرے داڑے کہہ رہے بلوچستان نیشنل پارٹی نہ گڑھ داسکن موجود ہے خواجہ ہی تاک باز میں سنوں اس سنگت اس داڑے پارے حاجی ولی محمد کے اینوں تا سختنگا دے تا تی کہہ رہے نن تو شامل میں سنیں خواجہ نن تی نن کی جوانگا دے ہرا وقت بس سنوں کہلے کس اس پائے نن انم جوانوں میں دے خنان ارا نئے پنا دورس او دور بھی نو تو نہ حکومتس پولیس ہڑتال کرے ہندا سریاب نہ مخلوق ہندا برما نہ مخلوق کرے پولیس چوکی تا کرے بازا کماشا دار موجود مرو او ڈیوٹی تے سرو او نو تو ان گڈ کرے پنج سال جیلا تے ٹی اسرے یا مفرور اسرے کرونا گڈ تے نن جانو نہ دیکھن تنو
جو انا دیکھ ہمو خنانو کے جود نن کرنو خید ننو نمو اسنو دتر ننا نما وانو چناک ننا چھوری مسنو نیاڑی ننا نما جنو زان مسنو لیکن فائدہ افو کا اینو بھی ہمو تو اقتدار ٹی موجود ننو نن پارٹی جوڑ مرے رہا خدا نا بندہ پارٹی نن داس کا پانا کہ 30 سال مسن کنے دا سیاست کرنے گا نن داس کا پانا کہ نن داس کا مکمل پارٹی جوڑ منی کتن دافتی تو شوماتی تو ارا جادو نامو لٹک سے کہ اسے دیتی پارٹی جوڑ کے رہا پدا ہمو پارٹی تی ہندو مخلوق کائے رمب سے کائے دا پیونا میش کے خنے سے خرسی یہ خنیر ہمو رمب سے کائے ہمو رمب سے کائے پارٹی بڑا خنے پنی رمر امزو پنی رہ ہنو کا دور حکومت تی دا پارٹی نہ پنی رم بنگو سنے کسٹوٹی بھی خنتو سس او پین پارٹی سس ہر دور تی کے مختلف پن تخیر پارٹی تا لیکن بندہ کو دو ہمو دو کنی اوفتا ننتف او تینا ہر کس کی تینا زمین کے سودا کرے کوئی او دے تینا پن او تینا باونا پن بدل کلی مٹ کنی کرے او دے فرق کپک لیکن ہم مخلوق کی افتا رند اٹکائے کہنے گوڑا غیر فیہ مفت کیوں افتا رند اٹکائے بابا درونا دیا کہہ رہے دا بابا ہندڑ بس نمی سودا کرے نا این صرف ٹھوپے تینا بدل کرے صدریے تینا بدل کرے نہیں پدا مونا رند اٹکا سا ہندگڑا انہیں پیشتم ہوئی تمہیں دا 2018 نا الیکشن تھی کہہ رہے نو باس حد کوشش کرے اوڑا پیشتم ملے دا سکان مرحلہ باز مونی ہے ننکی نن دا پاپنا کی نن بلو زا مسل کو نن نن دا دعوائی کپنا کی نن کے رے داڑے شادنا کے رسے جو دی وائی فے نن نن دا دعوائی اصل نن تو الیکشن وقت دا نن گوار رے ہر آڑے الیکشن ہمیں سوی پر دا تا وقت نن ایک اپے رے کہ ہر اراتی کے رے نن روزگار تنی کرو ہر علاقہ تی کے رے روڈ و سڑک گلی تے تی کے رے جوڑ کنی کرو لیکن دا وائی دے نن تو ہی پاو کے وہ کہ نما ننگو ناموس نا انشاءاللہ سوڑے کرو پن اینو اسلام آباد ٹی ارا ہیتا تی نن کے نا ہندا خواجہ تی کرے پاپر ان میں دا علاقہ تی ہند بنگس پیدا مرے ہنتس دتورس پیدا مرے ہن چرس سر ہندا تی کٹے بو اوار کبو تو دا خواجہ تی ایت بو واللہ کے دا ہندا ہیتا تی اوڑے کنی کیر ہر بندہ ہمو بندہ کے تینا زمیرے کرے کیٹو نا پارکی ٹیٹی شاغانو اور انانو افتا جے بٹی شاغانو افتا دا امیدے کپے رے کہ او نما ہر کس تینا زمین نا سودا کرے گوڑا او دے نا زمین نا فکر مروف او دے نا ننگو ناموس نا فکر مروف پدا ننا زیر تنقید کرے پدا تنقید کرو کہ امو دو او خواجہ خلکٹی کرے گو دی دیر نا طرف پک او ننے تنقید کرے چار بندگ رندر تفک او ننے ننا زیر تنقید کرے ننا ننے ہر رفو کا ننے تنقید کرو کا ہمو مون گڈریے کہ انہا عزت اور ننگ و ناموس کی کہہ رہے اتوارے برس کرنی گیت او دیا کرے کنا کنا و کنا سنگتان اگر کسس ہر رفن کیک ہندہ نت شپادک ہمو کے باسونا دیتے تیڑی ارے رنگ کرے نو دا جنڈا تے کہہ رہے فنو کھمباتا خلقو نو او دیا کرے کنے ہر رفن کیک کنے ہم ہمو کماشا رفن کیک کہ ہوتے نا ارانا مڈی تی با کرے او الیکشن نہ دیا کرے گاڑی کرائے کرے پولنگ تسمس او کنے نا رفن کیک او دے دا کرے اگر او مخلوق سمجھے کہ بلوچستان نیشنل پارٹی کے ہرا بیر کے ایف این ہرا جو دے کے نگی اسلام آباد ٹی اگر غلط تے نمپ کنے پابو اینو نا دا مجلس ٹی ہرا توارے نن افینون ہرا معاہدہ نن کرنی گی تیو دا نا کہ افتر دا معاہدہ نی مطمئن لڑ نا ہرا وقت آئینا نا کہ خفتے تھی تے بینفوٹ خفتی تھی ہلو چکوٹ تو افتی نو مگر مطمئن افیرے دا مخلوق اینو نا دا مجلس دی تولو کا و ہرا اس کا کہ کنا توار کا ہے چاہے سوشل میڈیا نظری اٹکا ہے چاہے اخبار تا ذریع اٹکا ہے او مخلوق اگر نا دا انتر مطمئن افس بالکل ننے پار چار بندگ ان قومی اسمبلی تھی دا ان صوبائی اسمبلی تھی اس سینیٹ تھی
واللہ کے اصل منٹ سے نہ ہو رہے کن استفتی تو نمامو نہ پیش کروں میں انسان کی مال دولت دینا جا اس سادہ رس بھی مرے میشس مرے اونا دغرے نی ارا منٹ کی کہہ رہے اوڑا مر کر وہ ہیٹنا حالے خنی رہے اونا وقاراتی نو محسوس کرنی کہہ رہے کہ منع دے کی اگر اونا کتنی مر کر وہ دنیا ہے کہہ رہے تینا توارن کہہ رہے خلقے کہہ رہے خاچن کی لے پک ننا نما اولادا گمو مس ننا نرینا گم سر اینو پگا بلو چاہتا کہہ رہے نیاڑی کہہ رہے افتا بیرے کاتے جی بندو ہمو مخلوق کے نن عزت سوت سنداڑے ہم افتا دعان کہہ رہے درو نہ دے سوشل میڈیا کی بنی گیٹی ہے ہانی گل کہہ رہے بلوچ سے داڑے بس انہیں کوئٹے ٹی کہہ رہے تینا فریاد بنی پنگٹی ہے کہ دافتا دعان کہہ رہے مستو ہو دے تخار وہ مستو ٹی کہہ رہے انہا عزت کہہ رہے تار تار کہہ رہے دا حکماتی دا ملکنا سیاست دانا تھی کہہ رہے ہندوستان نہ دعان ظلم مرو کا کشمیر خننگ برے لیکن بلوچستان ٹی آ رہا ظلم مت سنے اور کی دیر توارے افو اخب مخلوق کہہ رہے چوری متن داڑے اخب نیاڑی کہہ رہے جنوزان متن داڑے اخب ورنا کہہ رہے باوان کہہ رہے تینا کہہ رہے اوفتا باوان پولتنو اخب کماشا تا کہہ رہے اولادا پولنگتنو نندا پاپا نے کہ کشمیری ٹی ظلم متن مسن ظلم بالکل من نے نندا دے لیکن ننا ظلم نہ تبھی ذکر کبو نن انسان فن دا صوبہ کی نے تو آوار دا نہ فکر کر اے تو نہ دوٹی ہے کو جاؤ نن تو دا کشمیر آباد آباد کرنی کپن نہیں اے کشمیر ہے دس داڑے ننے کنی کی دی رف داڑے ننا چناتی کہہ رہے روزگار رف داڑے ننا نیاڑی تھی کہہ رہے علاج معالج نہ سہولت اف دا فیصلہ نم کبو نم ننے پابو اینو نن نم ننے پابو کہ نہ نرد سیاست کنیں گے چیون دا بلوچستان نہ مخلوق نہ ننگ و ناموس کی نن کنیں گے چیون یا تینا مفادات کنیں گے چیون داخن دا وزیراتا خنانو رہے تو نما علاقہ تن تعلق مستنا دا سنا کلی تا خنان رہے ہر انسان نہ بھی خواہش اس مرے ایک تینا وہ خواہش کی کنا چنا کنا اولادا کنا سیالا کرے افتی روزگار اس ملے افتی جوانو اوراس ملے ارا ٹائم نہ ارغ ملے تر لیکن دا گڑا بندہ پدا بھی ملیں کیر لیکن بندہ نہ عزت و غیرت اسی کا ہے نا او پدا بنی کا پک نی باخوس کہہ رہے تین ہمسائن وام ہلیں کیسر نی من کلدار زر کہہ رہے اس سیالان کہہ رہے تین وام ہلیں کیسر لیکن زمین او عزت و غیرت کہہ رہے کس نے نی وام اٹھو نہ کہہ رہے او دار ہندو چو نے او دے ہر کسی تین سنبھال ہوئی بلوچستان نیشنل پارٹی نن سمجھنے نم ننے دا ذمہ داری ہے تو سن رہی کہ نن مرکز کی مرین اور صوبہ کی مرین بلوچ ننگ و ناموس نہیں تھی کہ بلوچ مخلوق نہ غیرت نہ نن اینو نہ سیاست کپ نہ کہ اینو داڑے روڈس جوڑ مس دا روڈا بھی ہمیں جوڑ بھرے رہے کہ سائیکل کائی ہے تو پنی اونو انت سوائے پن نن اس روشن نو بلوچستان سوائے نہ ہمو بلوچستان کے اوٹی ننا و نما عزت آگ محفوظ مرے او بلوچستان کے نن و نن کے رے تین نن روزگار ملے مرکزی حکومت نن پارے نن داسا پدا پانت درون ملک در جلسے ڈی پارے دے کہ داسا دا ریفنگ کارم مروفز کارم نہ دوان مرے رن نن پار مفس بھی نن پار
ہندا ایتا تو وار خواجہ نما منت وارو آج ولی محمد اونا سنگت آتی پدا بلوچستان نیشنل پارٹی ٹی کہہ رہے بخیرٹ پاو تو ہندا امیدی تکھے تو اونا بنیں گا دا علاقہ نا بلکہ کوئٹہ بلکہ ہراڑے کن اونا اثر سوخ ارے بلوچستان نیشنل پارٹی بد مزید مضبوط تینا کنڈا ہے نو او انشاءاللہ ہم فارمیا پارٹی کے جوڑ مسنو دا کل نن کی نم کی جوڑ مسنو خواجہ دا نن اور نما کہہ رہے ننے اور نمے کمزور کرنے کی جوڑ مسنو او تی کمزور کرنے کہہ رہے اوفتی شکست نہیں کہہ رہے 2018 ٹی شکست سن تو انشاءاللہ برو کا دیا کہہ رہے شکست کہہ رہے اوفتا نصیب اور فتح کہہ رہے ننا اور نما کہہ رہے نصیب انشاءاللہ برو